מסא אל-ח'יר. ערב טוב. אני יוסרי סלמין מסמוע. אני יוסרי סלמין מסמוע. אולן בדי אשקור שי על האיש אלי קדמו על אסר הפלסטיניים. קודם כל אני רוצה להודות לשי על הדברים שהוא דיבר על האסירים הפלסטינים. ولكن هناك فرق ما بيني وبين شاي ان شاي درس ساي دراسي بس انا عشت على الواقع אבל יש פה הבדל ששי למד את הדבר הזה כנושא עיוני ואני למדתי את זה באופן מעשי. انا كنت احد الناس اللي معتقلين في المعتقلات الاسرائيليه. אני הייתי אחד האנשים שנעצרו בבתי המעצר הישראלים. انا عشت سنتين. חייתי שנתיים. מה בין מגידון מטר? בין מגידו בנגב. עופר. עופר. דהריה. דהריה. الكلام اللي بنحكى مزي اللي يمارس. הדברים שהוא אמר לא כמו מי שעבר אותם. انا تم اعتقالي وانا عمري 14 سنه. נעצרתי כשהייתי בן 14. في بدايه الانتفاضه الاولى بتخيلات الانتفاضه الاولى في معتقل الظهريين ببيت معصر دهريه صعب جدا على شخص او طفل انه يتم اعتقاله من عند اهله لمكان ما بيعرفه كشه مؤد ليلد بجيل كذا لاعصر ولاجي لمكان شو لو مكير وممارسة السجنين هناك والمخابرات الاسرائيليه كان لها دور كبير وهم خايم של ה של האנשים שנעצרו שם ושל של השוטרים בבית הכלא היה להם תפקיד מרכזי. انا مريت مرحله التحقيق تقريبا 11 يوم او 13 يوم بالضبط. אני עברתי מהלך של תחקור פחות או יותר 11 או 13 ימים פחות או יותר. מה תם ממרסת التعذيب علي انا كباقي المعتقلين ممكن اكون انا اقل شخص ممكن مارس التعذيب معي. אני אולי אחד מהאנשים שעברו את העינוי הפחות קשה. صعب عليك انك انت لما تكون في خزان صغيره 40 في 60 11 يوم من دون ما تعرف في الليل من النهار كشك شتا نمצא بمين ארון של 40 على 60 وانت لو يدع متى بوكر ومتى ليله لما طلعونا من هاي الغرفه حطونا في غرفه اوسع طبعا اوسع 3 في 3 يعني مش اوسع כשהוציא אותי מהחדר הזה, העביר אותי לחדר קצת יותר גדול של 3x3, לא הרבה יותר גדול. طبعا كنا فيها 32 شخص. היינו ב-32 אנשים. ما كنا ما في مجال ان ننام او نقعد او לא הייתה אפשרות לישון או לשבת. طبعا الغرفه هاي 3x3 كانت مخده تقريبا متر منها متر بمتر في مشان البخ هاي تبع الحمام. اوكي אז متر بمتر مع الخدر هذا هي بشביל الازور של الشروطين انا كان معي معتقل كمان اخوي اكبر مني هي ايتي اخا גדול שלי שהיا عصور يחד איתי وما شفته لو رأيتي אותו. نقلنا ما بين المعتقلات في فقعدنا 56 يوم بالظهريه ישבנו 56 ימים בתוך דהריה. ما كنا نعرف المي غير فقط للشرب. לא ראינו מים חוץ משתייה. لا في حمام لا في غسول ما في شيء. לא היה אמבטיה, לא היה יכולת להתנקות שום דבר. بعديها تم اخراجنا من الظهريه على معتقل مجيدو. هكا خبرنا من دهريه لمجيدو. مجيدو كان الوضع لانه كان برا مفتوح ممكن يكون بالنسبه لي كان افضل شوي.
במגידו היה קצת יותר טוב מבחינתי, היית יכול להיות קצת בחוץ, היה יותר טוב. كان متواجد في المي والفورة هاي يعني انك تطلع تمشي بعكس ما كنا بالغرف هيا افشار لاجي للميم هيدا يقول يستوبب بخصر بنيقود لما شيء قبلنا كان طريقه المعتقل زي ما حكى الشايف بداي انه انت لازم لما تدخل مباشره لازم تقرر انت وين رايح شو انت כשאתה מגיע לבית מעצר, כמו שאמר שי, אתה צריך להחליט לאן אתה הולך, מי אתה. אמא בתכון פתח או בתכון אתג'ה תני. או שאתה פתח או שאתה כיוון אחר. לאנו في هاي البدايه ما كان في شيء اسمه حماس. משום שבתקופה הזאת, בהתחלה הזאת לא היה משהו כזה חמאס. חמאס هي عباره عن صناعه اسرائيليه. חמאס היא יצירה ישראלית. اللي اوجدتها الاسرائيليين وشي اسرائيل يصرها اوتا قامت في اواخر ال 87 بدايه 88 شي اقيمها اوتا ب 70 ب 87 88 حتى تكون بديله عن منظمه التحرير كدي شتي ام اوبشن اخرى لاشف ان شاء الله محور الحديث خلينا نرجع للحديث اللي بيتعلق بالمعتقلين ده الصير المركزي של ה, של السيخه ناخذ لنوسه של ה, של العصورين كثير انا بسمع حتى من الجانب الاسرائيلي وانا سمعت قبل شوي سؤال انه يعني في تطور في ال, في, ال, في السجن من بدايه السبعينات لنهايه الثمانينات ومن نهايه من الثمانينات لل 2013 اربع انا شومع مع الציבור الاسرائيلي وسمعتي فوق جام شאלات على الشيپور اللي كوره ببتاه كلا الفلسطينيين من سنوات ال 80 لحد اليوم صحيح نכון في تطور كبير جدا יש شيپور ويتפתחות גדולה ولكن هذا لم يكن هديه من قبل الجنود او الاحتلال אבל זאת לא מתנה מצד הכיבוש והחיילים هي كان هناك في دفع ثمن حتى يحصلوا على هاي الشيء هيا بو ايو بو אנשים שהיו צריכים לשלם מחיר כדי להשיג את הדבר הזה شايما ذكر وذكر المعتقلات المركزيه اللي تم فيها الاضرابات عن الطعام שי הזכיר את בתי הכלא המרכזיים שהיו בהם שביתות רעב. بس ما ذكر كمان المعتقلات اللي كانت موجوده وكانت تقوم باضرابات بشكل فرعي. אבל הוא לא דיבר על בתי המעצר המשניים שגם בהם היו שביתות רעב. يعني انا كنت في معتقل النقب مشان مشان نحصل على سماعه راديو ان نسمع الراديو او نسمع الاخبار. الظهر وام كلثوم مساء كان هناك في انا قعدت 6 شهور من ضمن ال 6 شهور انا ما اكلتش فيهم شهرين اوكي انا ايتي بمالخ של שביתה ש ניסינו להשיג מקלטי רדיו בנגב בבית מעצר בנגב ואני ישבתי בשביתה הזאת 6 חודשים כשמתוכם חודשיים לא הייתי וכמובן כאן אנחנו שוהדה 2 واحد من غزه وواحد من طمون وهيو لنا اثنين אנשים שנפלו חلال שמתו בתקופה הזאת بس في النهايه حصلنا على هاي الراديو אבל בסופו של דבר סגנו את מקלטי הרדיו האלה كنا نسمع فيها الاخبار الساعه 12 الظهر היינו שומעים את החדשות ב-12 בצהריים وام كلتهم الساعه 6:30 المساء ואום קולטום ב-6 בערב. כן. ככה היה. במג'דו, כאן הונק אדראב כמאן על הפריכת המועמלי מן קיבל אדארת הסג'ן. במגידו גם הייתה שביתה כזאת שנעשתה על האופן של ההתנהגות של מנהלת הכלא. הסתמרת 11 יום. נמשכה 11 חודשים. אני קונת בי... يوم سليحه 11 يوم عفوا انا كنت من ضمن هذول الناس اللي خاضوا هاي الاضراب انا ايتي خلق مع الناس اللي همشيخوا يم يم الشبيته الزوت شاسوا الشبيته الزوت فقط مشان ان نغير موعد
العدد רק כדי שנשנה את זמן הספירה يعني بدل ما يجوا الساعه 5 الصبح او 6 الصبح اخروها مثلا 8 بمكم 5 6 بالبوكر لاخروا على 8 او بدل كان يجوا يدونا الساعه 12 بالليل يجوا بدري או שיגיעו ויספרו אותנו ב-12 בלילה, אז שיגיעו יותר מוקדם. והעניין הזה הצליח. حتى طريقة الطعام كانت تختلف تماما. يعني ما كنا نتلقى الطعام المطلوب. אפילו העניין של האוכל השתנה מאוד. לא היינו, יש אסדק בנומן. תחייר, يعني ما كان بيعطونا بال لو نتنوا لنا ما احنا كنا صريخين نكبل ما شي رصينا ومره من المرات في مجدو كانت في جاي الاسبكات تبعت الجيش قام احد بمجدو با اسبكه של הצבא طبعا ما كنا يعني سنتين انا ما بعرف فيهم لا اللحم ولا الدجاج بمشخ سنتين لو رايتي بصر واوف طلعوا الشباب نزلوا الاسبكه من الشاحنه فلقوا جد الصايرين شباو لكحتت الاسبكه مصعو اوف نزلوا هوريدو اوتو طبعا من دون علم الجنود ليه لاقيد لخيالين مباشره حطوه في على الغاز يعني طبخوه مياد سموته على الغاز وبيشلو اوتو بعد نص ساعه اجوا دوروا عليه واخر حצי ساعه باو لخبس اوتو قلنا لهم في المطبخ ضمن يعني صار جاهز للاكل وهي موخان كبر بالمطبخ لاوخر هاي اللي انا يعني عشتها حقيقه انا ما كنت اعرف شو الاحتلال كمان بدنا نرجع انه كيف التطورات شو علمونا في السجون وما علمونا شيء احنا تعلمنا اوكي اما نحن نخضر للعنيان هذا של ההתפתחות של ما نحن لمدنا ببتي الكله אז هم لو لمدوا لنا شو دبر نحن لمدنا بعצمنا كان لازم يكون في عندنا تنظيم لاداره السجن من الجانب المساجين היה חייב להיות לנו ארגון למנהלת הכלא לאסירים. يعني اذا بدي احكي انا عن النقب كان في خمس اقسام בנגב בית הכלא בנגב היו חמש מחלקות كل قسم في خمس اقسام בכל מחלקה כזאת היו עוד חמש מחלקות وكل جزء في 130 شخص وبكل خلق היו 130 130 130 130 אנשים اذا بده كل حدا بده شغله لازم يحكي مباشره مع الاداره عمليا بتصفي فوضى ام كل احد هيا يقول يدبر ام المنهله الذوت هيا نوصر بلغان عشان هيك لما قرروا المعتقلين بعمل لجنه مركزيه ولجنه نضاليه لكل قسم لحاله ولخين كشكل שהعصورين اخليتوا ليصور المعركه الذوت של كل كبوצה שבנויה בפני עצמה مشان يكون في هناك عمليه سهله للتواصل ما بين المعتقلين والاداره كده على منات شيه شتيه معركه بسيطه שבהم الاسيرين يخلوا ليصور كشر يم منهلت منهلت الكله اثنين مشان انا انظم حالي واعرف شو ليش انا موجود كان لازم يكون في هناك جلسات ثقافيه اللي بيعرف يعلم اللغه العبريه انا شخصيا تعلمت اللغه العبريه بالسجن كدي دبر ثاني كدي لاستير الكبوصات الاله نوصروا كدي لاستير هذا المكان שלי بكله كدي שאבין למי אני משתייך ما אני עושה אני לדוגמה למדתי את העברית שלי בכלה وعرفت ان انا محتل من السجن והבנתי שאני תחת כיבוש של הכלה وهي اللي هي المعتقلات بالجهد الفلسطيني والجهد الشباب اللي كانوا معتقلين حولوها من سجون إبلال إلى سجون فخر وبامצאות הכוחות האלה של הצעירים הפלסטינים שהתארגנו הפכנו את בית הכלא מבית כלא של דיכוי לבית כלא של גאווה של אצילות في بدايه المعتقلات كان اللي ينسجن ويطلع يتوقع انه لو انه بتلقى رصاصه في راسه وفيش عنده استعداد انه يتم اعتقاله كمان مره
מה פעם תלנוק אתה בזבתי, נו, מה? في בדי תלנות הוחלט, למה... אוקיי, בתחילת המעצרים. כן, אינו ליטלע מן הסג'ן. מי שיצא מבית הכלא. יגול אנא במסתעד אפלט רסאסה פי ראסי. אני יכול להתאבד ולראות בעצמי. ולא ארג'ע מרן תניה על הסג'ן. ואני לא רוצה, ולא אחזור שוב לבית הכלא. זאת אומרת, היו מוכנים להתאבד ולא לחזור שוב לבית הכלא. بس اليوم بالوضع اللي صار نتيجه الجهد انه اصبح السجن فيه الكانتين وفيه كل الميزات المنيحه حتى التلفزيونات اللي موجود اليوم אבל اليوم ام كل ما نوصار ام الكانتين والتلفزيونات وكل الشيپور של המצב הזה بس ولكن في النهايه هو اسمه سجن אבל בסוף עדיין קוראים לו כלא. 850 الف شخص اللي دخلوا في المعتقلات الاسرائيليه اللي هو العدد النهائي بعرفش اقل شوي او اكثر 850 الف كان 800 من بدايه الاحتلال لليوم اوكي بخاطر 850 الف אנשים שנכנסו מתחילת הכיבוש ועד היום לבתי הכלא حقيقه هم طلعوا ناس قياديين يצאوا אנשים עם יכולת פיקוד מפקדים المعتقل هو اللي علم الفلسطينيين كيف انه يكون ثوري كيف انه يكون انسان ممكن يشتغل مش من اجل حاله اسير شيوصى من بيت الكله يقول للمد אנשים اخرين اخ ليوت ادم شمورد اخ يقول اخ ليوت ادم شمشرت ات الخبره كلها ولو راك ات عصمه واللي بتعلم واللي بتعلمه الانسان المعتقل في السجون في جامعات ما بتعلمه ומה שהאדם לומד בתוך הכלא, אין בתי ספר או אוניברסיטאות שיכולות ללמד אותו. هناك جميع المساقات التعليميه اللي ممكن تتعلمها في داخل المعتقل. יש פה את רוב התחומים, רוב התחומים שאתה יכול ללמוד אותם נמצאים בתוך בית הכלא. يعني انا لما كنت في المعتقل تعلمت اني انا لازم لما اطلع من السجن اكون اكثر حديه من قبل ما افوته. כשאני נכנסתי לבית הכלא, אני לדוגמה הבנתי שאני צריך להיות יותר יותר רציני, יותר חזק ממה שנכנסתי אליו. يعني ضد الاحتلال طبعا. כמובן כנגד הכיבוש. في ناس طلعوا لما قرأوا الكتب واللي ممكن قرأوا عن الهند او قرأوا عن جنوب افريقيا كمان بيطلعوا بصوره مختلفه. ואנשים שנכנסו לכלא וקראו ספרים, לדוגמה על הודו או על דרום אפריקה, גם יצאו עם הבנות שונות, בצורה שונה. כמעט אם תנפסה כאנסן, כיף מומכן, כיף תם תעמול מעק, בתזיר, אמא בזיד לקור להבול על אשחס. גם אתה כאדם משתנה, מצד אחד אולי מתגברת השנאה, لانه انت لما دخلت السجن كان هناك ضغط عليك وكانوا يضربوك وكان يهنوك فانت بتحقد عليهم اكثر مشوم كشتا نخلص لكله از ايو مكيم اختها ويا لك لخص راب ولخين اتغبره اصلها سنعه جدوله اكثر كلبهم والناس اللي دخلوا المعتقلات الاسرائيليه هم عمليا لم يقابلوا في حياتهم اسرائيلي غير الجنود واناسيم شنخلصوا لبتا معصر بتا الكله לעולם לא פגשו אנשים ישראלים חוץ מהחיילים. عشان هيك هناك فرق بين انه الانسان يطلع من السجن يقابل اسرائيلي مدني او يضل هي بصوره اللي هو الجندي الاسرائيلي هو الجندي المحتل للارض الفلسطينيه. ولخين יש הבדל בין מי שנכנס לכלא וראה רק אנשים רק חיילים ובין מישהו שראה ישראלים אזרחים. يعني انا مثلا سنتين ما كان عندي محكمه اوكي انا لدغمه سنتين لو هيا لي ازدمنوت ليوت ببيت مشبات لو هيا لي بيت مشبات كان يصير المحكمه انا ما يطلعوني ايتي ايش كانت يعني يصير المحاكم بس انا ما يطلعوني على المحكمه انا ايتي امور لي شفت بس لو ارسيوتي لبيت مشبات وكان هناك الكثير من الاسرى الفلسطينيين اللي هو ما بيعرف ليش هو موجود והיו הרבה אסירים פלסטינים שבכלל לא ידעו למה הם נמצאים שם. וכן יותר מעתקלנו למודת סני וסנטין בתשדיד במה יוסמל אידארי.
והם היו נעצרים שוב ושוב לשנה או שנתיים במה שנקרא מעצר מנהלי. וכן הונק יתם אתחל אשחס על הקנון תמיר. ואנשים אחרים נעצרו על בסיס חוק תמיר. קנון תמיר ללי מברך שהוא אינו אנא איבא תם אתחלי אנא וסדיקי. חוק תמיר, אם אתם לא מכירים, אם אני נגיד וחבר שלי נעצרים. איבא חקה סדיקי אינו אנא קונת מעה. خلص ام خبير שלי אמר לי שאני הייתי איתו נגמר يعني من دون ما يحكوا معي بلي شي يدبروا ايتي وكان هذا القانون اللي يطبق تقريبا بنسبه 70% على الفلسطينيين اللي كانوا موجودين بالسجون والحوك هذا يسام على فقط اكثر 70% من الفلسطينيين اللي كانوا موجودين ببتاه كله هذا غير انه قديش نسبه الاطفال اللي كانوا موجودين في السجون كمان او موجودين حاليا في السجن זה חוץ מהנושא של הילדים שנמצאים עדיין בכלא ואחוז הילדים שנמצאים בכלא. בחודש מרץ 2013 تم اعتقال 13 طفل من الخليل لحالها. אוקיי, חודש מרץ 2013 נעצרו 13 ילדים מחברון בעצמה. هاي انا لما اكون طفل وتم اعتقالي وتم اهانتي عمليا بزيدوا من الكره والحقد كشيلد نعصر الشبله والكاس راك معلى ات السنعه שלו كلبي الصدى الاخر يعني احد الاطفال كان يترجى في الضابط الاسرائيلي انه بس اجل اعتقالي لبكره بس اقدم الامتحان علي في المدرسه. אחד הילדים שנעצר ביקש מהקצין הישראלי לדחות את המעצר שלו ביום כי הוא צריך לגשת למבחן בבית הספר. هاي لما اتصل بالطفل انه يترجى لهي الدرجه כשמגיעים למצב כזה שילד צריך להתנהג בצורה כזאת وما يقدم امتحان ويتاخر سنه دراسيه ולא מגיש את המבחנים הסופיים האלה ואחר כך נדחים הלימודים שלו בשנה. هاي كمان هي بتولد كره. זה כמובן מוליד שנאה. الاسر الفلسطينيين اذا بدنا نحكي عليهم راح نحكي مطولا. الاسيرين الفلسطينيين ندبر عليهم احنا ندبر باريخوت. ممكن يكون في كتب وممكن يكون تقعد اكثر من ساعتين وانت تحكي بدك تحكي بعدك التفاصيل. יש ספרים وانت יכול לשבת ולדבר שעתיים על הפרטים האלה. انا بكتفي بهذا القدر من هاي المعلومات اللي لازم تصل لكل واحد. انا חושב שהמידע הזה צריך להגיע לכל אחד ואחד. انا بكتفي بهيك يعني ما بدناش نحكي اكثر من هيك לנו قصص طويله بتصير واني افسي كان كي السيפור עוד יכול להיות ארוך او شكرا لكم وتودا لكم אז נעים מאוד, אני דייוויד, אני אעשה את זה מאוד קצר כי בסך הכל הסיפור שלי כישראלי זה הסיפור של כולנו. אני כן רוצה לתת לכם איזה סיפור אחד קטן שאולי יכול להדגים מה זה להיות חלק מהדבר הזה של ישראלים ופלסטינים שמשתפים פעולה ביחד במאבק בלתי אלים. אני גדלתי בבית ישראלי ממוצע בפתח תקווה, שירתי בצבא בנחל. הייתי קצת בלבנון, קצת בגוש קטיף, מה שהיה פעם, בחברון. ויחד עם זאת תמיד האמנתי בשלום ותמיד הייתי פעיל למען שלום בכל מיני מסגרות. בקיץ 2008 עברתי לגור במושב צמוד לעיר סדרות בתור סטודנט לתואר ראשון במכללת ספיר. כמה חודשים אחר כך, אם אתם זוכרים, באזור חנוכה 2008 היה מה שנקרא מבצע עופרת יצוקה. באותה תקופה, כמו שהמרצה שלי הגדיר את זה, בזמן שצהל יצק את העופרת על עזה, אני כבר הייתי חבר בלוחמים לשלום, הצטרפתי בעצם בקיץ ב-2008, והייתי חלק מהקבוצה הדרומית, שאחד החברים הפלסטינים בה הוא יוסרי, ואחד מהחברים הישראלים היה שי. ובאותה
באותה תקופה המצב היה כזה שמהחלון של הבית שלי יכולתי להסתכל החוצה ולראות קו של השן מעל עזה, כי זה אשכרה היה עד כדי כך קרוב אלינו. ומנגד המציאות שלי הייתה אזעקת צבע אדום כל שעתיים, כל שלוש שעות, שזה אומר 15 שניות לרוץ למרחב מוגן. בתוך הברדק הזה החלטנו שאנחנו ממשיכים להיפגש. שבת בבוקר, אני נכנס לאוטו, אני נוסע לדרום הר חברון, שזה אזור שנמצא בשטחים בצמוד לבאר שבע בעצם. יש מחסום שמפריד, אפשר להגיד, בין הבית של יוסרי לבין באר שבע. ואנחנו קובעים להיפגש, ואני נכנס לאוטו, אני נוסע, ואני מגיע לבאר שבע, ואני נעצר ברמזור, בכניסה לבאר שבע. ושם משום מקום זה כבר לא צבע אדום, זה אזעקה. זה אשכרה אזעקה. ואין לי מושג מה לעשות, אז זה פשוט לעצור את האוטו באמצע הכביש, ברמזור האדום, ולברוח החוצה ולתפוס מחסה לצד איזשהו גדר של בניין. ואני זוכר את זה עד היום, שאני שוכב שם עם כל האנשים מסביב ברחוב, אני שוכב שם עם ה... כמו שלימדו אותנו, עם ה... ידיים על הראש ולהיות מקופלים על הרצפה. והמחשבה שעברה לי בראש, איזה טירוף זה יהיה אם עכשיו נופל עליי טיל פה, גרד, ואני פאקינג ישראלי בדרך לשטחים להיפגש עם פלסטיני. יותר סוריאליסטי מזה לא יכול להיות. אז כמו שאתם רואים, אני פה וזה עבר בשלום הסיפור הזה, ובסופו של דבר הצלחנו להיפגש. ומה שגרם לי לצאת בהרגשה טובה בסוף היום, המפגש הזה, זה בדיוק הידיעה הזאת שאני, שהייתי חייל קרבי בצה"ל, ויוסרי, שהיה עציר בכלא ישראלי. בסופו של יום אנחנו יושבים ביחד בבית של חבר פלסטיני אחר, ושותים קפה ומדברים על המצב, ואני שואל אותו שאלות והוא שואל אותי שאלות. ואני חושב שזה ככה בשלוש דקות מדגים את בשבילי את המהות של העבודה המשותפת שלנו בלוחמים לשלום. ומאוד מזמין אתכם להצטרף אלינו, לחוות משהו מהדבר הזה, מהפעילות המשותפת שלנו. אני נעצרתי בגלל שאני הייתי הולך לבית ספר יום יום, ואני רואה ג'יפים עומדים על יד השער. ככה, למה לא יודע? התחלנו, בהתחלת האינתיפאדה הראשונה, התחלנו לזרוק אבנים ובקבוקי דברה על החיילים שמפריעים לנו כל הזמן, מסוגרים את הבית ספר שלנו. אחרי שישה חודשים בדיוק אני נכנסתי לכלא. אני מהתחלת האינתיפאדה, שישה חודשים אני הייתי בכלא. איך אני שרפתי ללוחמים לשלום? בדרך של חבר שלי בשם אוסאמה אבו קאש. לקח אותי במים טוב בהתחלה, ואני הייתי באמת לא מאמין, עד שאחרי שמונה חודשים ויכוח בינינו בין סאס ואלי, האמנתי בי בדרך הזה, האמנתי בתפקיד הזה, וגם אני הייתי נשוי והיה לי ילדה הראשונה, ואני רציתי גם לשמור על הילדה שלי, לא צלחתי להצטרף לאנתיפאדה השנייה, יש לי שני חברים נהרגו באנתיפאדה השנייה, ואני צריך לשמור על הילדה שלי, לא צריך לחיות, הילדה שלי שתחיה כמו אני חייתי, כשנכנסתי לכלא, התארחתי מההורים שלי, שנתיים לא ראית המשפחה, יש לי חברים נהרגו, לצריך שהילדה שלי שגם תהיה בלי אבא. בגלל כך אני פלט לקחתי הדרך הזה עד שהגעתי ללוחמים לשלום. ואני יש לי מההתחלה עד עכשיו אני בלוחמים לשלום. סואל אוול אלו, في ناس بس انا راح احكي بكل شفافيه وانا بعرفش ممكن رفاقنا في هاي المجموعه يكون في عنده وجهه نظر مختلفه יש לגבי השאלה הראשונה ששאלת לגבי ההצטרפות של עוד אנשים אז אני אדבר באופן כמה שיותר שקוף ועסקנו בזה גם בתוך התנועה שיש דעות שונות לכאן ולכאן في ناس بنضموا
יש אנשים שמצטרפים. אפילו יש אותו מקום. ויש אנשים שעוזבים. البنظام لما بيجي فيش مؤسسة في الدنيا ملهاش إيجابيات ملهاش سلبيات مش متسترف بتنوعه שלנו ان ان تنوعه بالعالم شان بدوارين سلبيين وخيوبيين في ناس بيعجبوا بالفكره وبيضلوا مستمرين יש אנשים שאוהבים את הרעיון ונשארים في منهم ممكن يقول ان انا بدي اكون شيء في هاي المؤسسه אנשים שאומרים, כן, אני רוצה להיות משהו בארגון הזה. פי מנהום בכל מונסרים. יש אנשים שהופכים להיות תומכים. ופי מנהום בכל ג'הנם. ויש אנשים שאומרים, זה גהנום. ואני, אני, מה בדי אקון? לא רוצה להיות פה. או מומכן לכל נתיג' התחילה מבין יוסרי ועסאב, אינו יוני יתרוק. יכול להיות שהתוצאה של חילופי, של מחלוקת בין אסף ויוסרי זה שאני אעזור. يعني هاي كمثل لانه انا لما بدي اكون في مؤسسه يجب ان اكون في مؤسسه نقيه مؤسسه بتشتغل بصوره محترمه ما فيها خلافات المثال هو ش كدي لعوض بارغون צריך שארגון יהיה נקי ושיהיה מאורגן וש לא יהיו בו פחות חילופי קדרות المشكله اللي الناس ممكن بتعاني منها ان احنا مش احاد القوميه احنا قوميتين مختلفات יש בעיה עיקרית שאנשים סובלים ממנה זה שאנחנו ארגון דו לאומי לא חד לאומי منهم مين اللي بده يكون مع الجانب الاسرائيلي ومنهم مع الجانب الفلسطيني יש אנשים שימצא כל צד או הצד הישראלי או הצד הפלסטיני يعني حتى في عنا مؤسسة مثلا بتقول انا بشتغل مع الجانب الفلسطيني بس فيش عندي قابلية اني اشتغل مع الجانب الاسرائيلي او العكس יש אנשים שבאים ואומרים אני רוצה לעבוד עם הצד הפלסטיני אבל אין לי מישהו שיקבל אותי בצד השני ולהפך هاي هي هذا السؤال الاول السؤال الثاني انه ده لجبهه الاسئله الاولى الاسئله الثانيه احنا حقيقه يجب ان نعمل وبكل قوه אנחנו באופן אמיתי צריכים לעשות בכל הכוח בתג'ניב צריכים לגייס מן الجانبين משני הצדדים انه ما نخلي الخيبه الامل تكون موجوده عند الناس שלא ניתן לאכזבה להיות נוכחת אצל האנשים حتى نشعر بالامان للجانبين כדי שנרגיש באמן ולאמן ביטחון אצל שני הצדדים بس هاي يعني بحاجه لجهد قوي حتى نصل لهي النتيجه אבל זה דורש הרבה מאמצים כדי להגיע לתוצאה הזאת. هاي مطلوب مني انا ومطلوب منك انت كمان. זה דרוש ממני ודרוש ממך גם כן. ومن الجميع. ومكلنا. اذا بنشتغل كلنا وبنتحد وبنعمل على على هاي الزاويه تحديدا אם אנחנו כולנו נתאחד ונעבוד לכיוון של המטרה הזאת ביחד. ما بالصف بيننا خيبه امل. לא תיווצר אצלנו אכזבה.